بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، نبینا ورسولنا محمد وعلی آلہ وصحبہ ومن تبعهم بإحسان الی یوم الدین۔ منی عزت مندیں گوشداروکیں مسلماناں، ما لوٹاں یک حدیثے شمئے خدمتا پیش بکناں۔ نواس بن سمعان رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ ما واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو، سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن البر والإثم، ما نبی صلی اللہ علیہ وسلم نیکی ءِ، شری ءِ اور بدی ءِ، گناہ ءِ بارہ جست کو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم منا بگوش گوں کہ نیکی چیا گوشاں اور بدی چیا گوشاں۔ یعنی مختصریں سوالے اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہم مختصریں جوابے دا۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ البر حسن الخلق، نیکی شریں اخلاق ءِ نام ایں۔ نیکی شریں اخلاق ءَ گوشاں۔ ہر مردمے کہ وتی زندگی ءِ توکا شریں اخلاق پیش بکاں، شریں اخلاق ءِ مالک بہ بی، تو آ نیکی اے۔ تو قدرت ءَ ہرچ یک نیکی انسان کاں اسلام ءِ توکا، عملانی توکا، آ وا یک خوبصورتی اور وشیں اخلاقے۔ اور ہمے پیما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بازیں حدیثانی توکا ارشاد فرمائتا کہ چہ شمئے توکا بہتریں مردم، شرتریں مردم ہمائیں کہ آئی اخلاق شر بہ بی۔ ہمے وڑا انسان دنیا ءِ توکا ہرچی نیکی کاں، ہرچی نیکی کاں، آ انسان ءِ میزان حسنات توکا کایاں۔ بلے انسان ءِ اگر اخلاق درست مہ بی، انسان ءِ زندگی ءِ توکا بد اخلاقی ہا، جھگڑا ہا، فساد ہا، مڑگ ہا، اے درو بد اخلاقی توکا کایاں، دگر ءِ زاہ و بد ہا، اے درو بد اخلاقی توکا کایاں۔ تو اے بد اخلاقی قیامت ءِ روچا مردمانی حقا انسان ءِ سجیں نیکیاں با ختم کاں۔ ہما حدیث ہستیں، واضح حدیثیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما زانے کہ منی امت ءِ غریب کئیں؟ گڑا صحابہ کرام فرمائیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، ما ہما سمجھیں کہ آئی کرا درہم و دینار نیستے۔ او اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اناں، منی امت ءِ غریب، منی امت ءِ مفلس آ نہیں کہ آ قیامت روچا کیت اور آیا، منی امت ءِ غریب ہما ہیں کہ قیامت روچا آ کیت، آیا نیکیانی بلاہیں کوہ گون ایں، کوہ احد وڑا، تہامہ وڑا کوہ بلاہیں کوہاں آئی نیکی گون، بلے انگا قیامت روچا مردم کایاں، آئی حساب کتاب واسطہ جست کناں کہ اللہ ایشی مئے حق وارتا۔ یکی گوشی قد ضرب ھذا، یا اللہ ایشی منا جتا، یکی گوشی شتم ھذا، یا اللہ ایشی منا بد گوشتا، یکی گوشی اللہ ایشی منا تہمت جتا، یکی گوشی اللہ ایشی منی مال وارتا۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ ایشی نیکیاں براں کنے، ایشی نیکیاں براں کنے ہمے مطابقا، حتیٰ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ فنیت حسناتہ، آئی نیکی ختم باں، بلے انگا مردم کایاں۔ تو مردمانی آیگا گوں مردمانی بدیاں ای وتی سرا کناں۔ اللہ تبارک و تعالی فرشتہ گوشے، اللہ ایشی نیکی ختم بتا۔ نی ایشی بدیاں اللہ تبارک و تعالی فرمائنی مردمانی بزیرے تو ہمیش سرا بدیے۔ پرچہ مردم وتی حقا لوٹاں، اللہ تبارک و تعالی عادلیں ذاتے، انصاف کن۔ نی مردمانی گناہ زیرے تو ای جہنم روتے۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی امت غریب ہمیشیں۔ نی ای حدیث توکا وجہ دلالہ ای وڑائیں کہ نیکی و سک باز کتا، نماز گوں، زکات گوں، حج گوں، بلاہیں نیکیں مردمے، بلے آئی اخلاق وش نہ بتا، کردار لحاظا، زبان لحاظا، اعمال لحاظا بد اخلاقی آئی توکا ہستا، تو آئی بد اخلاقی آئی تمامیں اعمالاں برگ و ختم کنگائیں۔ تو ہمے وڑا شرک انسان بدیاں نیکیاں ختم کن، تو ہمے وڑا ای انسان بد اخلاقی، بد سلوکی انسان تباہ و برباد کن۔ چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا یک جنین آدمی تذکرہ کنگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک جنین آدمی، نیکی جنین آدمی نیکی کن و باز صدقہ و خیرات کن، بلے آئی زبان چی آئی ہمسایگ چیا چی تنگاں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم چی فرمائیں کہ ھی فی النار، ای جہنمی۔ بیچارے نیکی باز کنگائیں، بلے اخلاق آئی شر نہیں، آئی ہمسایگ چیا چی تنگ، آئی بد اخلاقی، بد سلوکی وجہ چی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جہنمی۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا تذکرہ کنگ بی، یک جنین آدمی کم و نیکی کاں، بازیں صدقہ و خیراتی ہم نہ کن، وتی فرضاں وانی، ہما معمولی نیکی کن کن، بلے زیادیں نفلی نیکی کت نہ کن، بلے آئی ہمسائگ چہ آئی چہ راضی آں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یہ جنتی ہے۔ تو بچاریں کہ انسان فیصلہ جنت اور جہنم اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام اے حدیث توکا اے اندازہ پیش بیگائیں کہ انسان اخلاق درست بی، انسان ایدگہ عمل بچت کناں۔